حدیث کے راضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے یو سڑی گناہ کی او دیوی اللہ ما اوبخا اللہ ما اوبخا دوبارہ دا گناہ بیاو کی وی اللہ ما اوبخا بیا میں اکڑا خدا ہے اللہ بیا اوبخا درے بارہ دا سڑی دا گناہ بیاو کی چھ درے بارہ دا گناہ کی یا اللہ ما خود توبے ہوئے خود بیا میں دا گناہ اکڑا ربی انی اذنبت ذنبا ما خو بیا دا گناہ اکڑا فاغفر لی ورہ رب لفظ استعمالی بیا بنکم رنبی دا لموی بیا بنکم ویکی و دویم ذل بیاوی موبخ نبکم بیاو کی بار بار وی نبکم بیاو کی نبکم بیاو کی او بیا چی وی نبکم یا خدای ما خطا سر سوزا لوانده اکڑا چی دا گناہ بنکم بیا میں اکڑا اللہ موبخ زما رب سوئی زما مہربان رب سوئی العلم عبدی ان له ربا یغفر الذنوب زما دا بندہ دا علم دی زما بندہ تا دا پتہ دا کہ دا یو رب شتو گناہ بخی زما دی بندہ تا دا پتہ دا کہ دا یو رب شتا او اغرب گناہ بخی بل سوک نہ بخی غفرت له ولا ابالی ز بندہ چ صد خوخی کوا ما بخلے وڑو پروا میں نشتے نو پدے با مایوسی نہ کہ دیر خلق وی ما خو توبہ وستا چ گناہ بنکم او بیارا نوشی بیا میں توبہ وستا چ گناہ بنکم بیارا نوشی بیا میں توبہ وستا گناہ بنکم بیارا نوشی نو بے دا اللہ نا دا توبے قبل ان کے او بخون کے ذات بل نشتا او بے دا اللہ نا مہربانا ذات بل نشتا او جدا لنوے او دا لفظ دا رب و سر استعمال کی داوے چے اے زما ربا رب انی ظلمت نفسی ظلما کثیرا دوایا رب اے زما ربا انی ظلمت دا پیغمبر مبارک ویلی زانا دانویم حضور پاک فرمائی لی رب اے زما ربا انی ظلمت نفسی ما پزان زیادے کڑے دے ظلمن کثیرن دیر زیادے تا سمرا نعمتون را کڑے دی ما شکریہ ندادا کڑے دا ظلم تا مال را کڑے دی زکاة میں ندے ور کڑے استحاق میں ندے ور کڑے ما پا کشر رحم ندے کڑے ما دا مشر قدر ندے کڑے ما خپلو کور بیبیانو سرا او لونو زامنو سرا او گاونڈیانو سرم انصاف ندے کڑے ما ظلم کرے رب انی ظلمت نفسی فزان میں زیادے کڑے ظلمن کثیرن لیکن وورا وَإِنَّهُ لَا يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا أَنْتَ بیستان بلسو گناہ نبخی بیستان بلسو گناہ نبہی فاغفر لی مغفرتا من عندکا اللہ خپل طرف نہ میں ابخا خپل طرف نہ تچاہتا محتاجہ نے چا سر صلاح نش نکے چا سر مشورہ نکے مشورے تا محتاجہ نے زما گمانا تمگو رخپل طرف نہ فیصلہ کا انہو لا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرتا من عندک ورحمنی پما رحمکا انکا انت الغفور الرحیم بخون کم دے ورحم کون کم دے اللہ وی زبدیو بخم ولا وبالڑو پرما ملیشتر کہ دبنگ دا ٹول گناہون اللہ بخی سو کہ تپوس کولی شی کہ دا والے دے بخم نا